تحية تربوية لمتتبعي قناتنا على اليوتيوب أتعلم من بيتي. الآن سنتعرف على كيفية صياغة جدادة لمكون لا ليكتور في مادة اللغة الفرنسية مستويات من المستوى الخامس والسادس. كما ترون معي هنا لدينا فيش ليكتور. الجدادة أو لافيش تتكون من جانب شكلي. هذا الجانب الشكلي لونتيت كنكتبوا فيه التيم فواياج اي سوفونير اكتيفيتي ليكتور. ممكن ان في الامتحان امتحان ولوج اطر الاكاديميه كيتعطاو لنا هاد الشيء اللي غنهزو غير حنا كنكونوا عارفين هذا لو تيم هو الفواياج اي سوفونير المجال باللغه العربيه لاكتيفيتي ليكتور l'intitulé lire une lettre de voyage. Lire une lettre de voyage, c'est le titre. L'objectif, lire une lettre. Support didactique, les vrais de l'apprenant, la page 26-27. Il y a une chose qui est les vrais de l'apprenant. Il y a un support qui m'a fait les références. Il y a un support qui m'a fait. La durée, on a deux séances de 30 minutes. Deux séances de 45 minutes. Et je viens là, la semaine 6 et 7. Semaine 6 et 7. Et chaque semaine, on a fait deux séances. On a fait le processus enseignement-apprentissage. L'activité du prof, l'activité de l'apprenant. On a fait le stade ou le mutaalim. La première étape, l'observation et découverte des étapes qui confèrent le type de travail, travail collectif. La séance 1, avant la lecture, j'observe et je découvre. Et là, qu'est-ce qu'on a dans l'approche? L'approche, c'est le texte, soit une lettre, soit un poème, soit qu'est-ce qu'on a dans l'approche de l'eau. كنقراوه شكليا من السيبور كتكون واحد ليماج اللي تابعاه ولا واحد الديسان ولا رسم ولا تصويره ولا وكنشوفو لو تيتر وكنشوفو الريفيرونس هذاك لوتور ولا الكاتب ديالو ولا المجله منين تخدا ولا الكتاب. Il indique la page du livret et demande aux apprenants d'observer le texte et l'image. C'est ce qui déroule le prof. Il montre la page et il montre la page. Il les amène à formuler des hypothèses à l'aide des questions. Il observe le texte et l'image. وكتساعدهم من خلال بعض الاسئله باش يخرجوا دي زيبوتيز الفرضيات. بار اكزومبل هنا عندنا اوبسيرف لو ديسان كو ريبريزونتيل ا طون افي كو في لو بيتي غارسون كيل اي لا ناتور دو سو دوكيمون ا كوا سيرتيل سو سون دي كيستيون كي عمل ليليف ا فورمولي دي زيبوتيز اي ترانسكري لي زيبوتيز او طابلو. هنا كيكون واحد كنكتبوا هذوك لي زيبوتيز الفرضيات ديال التلاميذ في الطابلو ولكن كان قبل اي فرضيه. هنا اش كيدير هذا التلميذ كي في المقابل ديال هذا تطلبت منه يفتح الكتاب اي لوبسيرف لو تيكست كيفتح الكتاب وكيشوف داك التيكست يشوف الديسان وكيدير دي زوبوتيز وكيكون واحد لي ريبونس على دوك لي كيستيون. الا شفنا راه هذا الشيء بسيط ولكن الا كنت ضابطو مزيان وحطيت شكليا وكنحط هذا الشيء كما هو هذا الشيء اللي اونغ بالضبط راه كيكون ان شاء الله كيكون التوفيق. الموداليتي عندنا الموداليتي ديال لو طرافاي سي ان طرافاي كوليكتيف. هنا بوندون لا ليكتور في لا ميم سيونس عندنا افون لا ليكتور قبل ما نقرا هنا بوندون لا ليكتور لامور سي دو لا كومبريونسيون نير كنقربوا للفهم. Il invite les apprenants à lire silencieusement le texte pour répondre aux questions. هنا باش نموتيفي وليليف ولا نحسو باهميه القراءه كنخليوه يقرا سيلونسيوزمون ويجاوب على
باش يجاوب على هذوك الأسئلة. Il lit silencieusement le texte et répond aux questions. Le travail individuel ou oral, qui يقرا silencieusement ou كان بقى ندير انا دي كيستيون ou كي بقى يجاوبوني كل واحد تيجاوب بوحدو. إذن كتلخيص للمرحلة الأولى فيها جوج لي زيتاب avant la lecture ou pendant la lecture. Mais la lecture كتكون silencieusement. Avant la lecture, quand on approche le texte, quand on parle de ce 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 texte, quand on parle ou pendant la lecture, quand on parle silencieusement, quand on parle de la question, quand on vérifie la compréhension, quand on vérifie l'étape, quand on parle de la séance, quand on vérifie les hypothèses. Il est besoin qu'on puisse vérifier la vérification des hypothèses. Qu'est-ce qu'on mène la première séance? La compréhension. La deuxième étape, c'est la compréhension. C'est la séance tenir pendant la lecture. Je lis et je comprends. Je lis et j'écris. Il faut écouter le texte, les livres fermés. C'est un rôle qui s'appelle Léonas. Il vérifie la compréhension en posant des questions. Qui vérifie où je fais montrer, qui pose des questions, des personnages, ou sentir, parce qu'il y a où je fais moule. Il lit le texte, les livres ouverts. Un alternatif sur le book et au décret. Il invite les apprenants à lire individuellement le texte et à répondre aux questions de compréhension. Je lis et je comprends. Même la lecture du prof. كتكون هاوت فوا وكيقدر يختار واحد تبع التلاميذ اللي يقرا ويجاوبوا على هاد الاسئله اللي كيكونوا في الدوكيمون. الا عطونا دوكيمون راه كيكونوا دي كيسيون. بالنسبه لليليف اللي كوت لو تيكست اي سوي سور لو ليفر حيت كيكون الاستاذ كيقرا راهم تيتبعوا معاه. اللي لو تيكست كيقرا التيكست يل ريبوند او كيسيون دو لا كومبريونسيون. اللي كوت لو تيكست اي سوي سور لو ليفر يل ريبوند او كيسيون كيكون هادو المقابل ديالو. Ou le type de travail individuel. On a individuel et je comprends qu'il y a les questions de la compréhension. Mungkin je vois Léon oralement. Il invite les apprenants à répondre aux questions de la rubrique. Je lis et je écris sur le livre. كاين واحد لا روبريك في الكتاب ديال ليفري ديال ليليف فيها جولي اي جيكري. جولي اي جيكري سور لو ليفر. انهم تيكتبوا في الكتاب ديالهم لان داك كراسه ليفري ماشي ليفر و تيجاوبوا على الدراري. يل ريبوندو كيستيون دائما تيجاوبوا على الاسئله. ندوزو لا تروازيام سيونس اللي هي لابليكاسيون ترونسفير. حنا قرينا النص وفهمناه وجاوبنا على لا كيستيون دو لا كومبريونسيون في الحصه الاولى هي قربنا النص. في الحصه الثانيه جاوبنا على لا كيستيون دو لا كومبريونسيون. لا سيونس 3 كتكون فيها لابليكاسيون اي ترانسفير. هنا هذا الشيء مستجد مع المنهج المنقح. زدنا واحد لاكتيفيتي ديال لونغ. هذوك لي زاكتيفيتي اون فونكسيونمون دو لا لونغ ولينا كنخدموهم من لا ليكتور وكنخدمو حتى لا برودكسيون دو ليكري. هادو جوج مكونات اللي بحال لي زاكتيفيتي اون فونكسيونمون دو لا لونغ سون لا كونجيغيزون لا غرامير ليكسيك لورتوغراف. مي دابا بقينا كنخدموهم. كاينين هما كدروس بوحدهم ولكن كنحسو بهم في هاد الدروس ديال لا ليكتور باش كيكون بان راه كلشي اونشيني. الدري كيعرف الوظيفه ديال داك لا لوسون ديال لا كونجيغيزون ولا لا غرامير ولا انطلاقا من لا ليكتور. اللونغ كنلقاو في لا سيونس 3 اول حاجه عندنا لا لونغ. يل بوز دي كيسيون تيل كو غوليف دون لو تيكست دو مو دو ليزون. هذا واحد لا لوسون. امبلوا كيل فورم دي مو ديريفي اون اجوتون دي سيفيكس. ريبوند لا كيسيون سويفونت اون يوتيليزون كار. ولينا كنعرفو هنا لي ولينا كنعرفو هنايا كيل وكيل وكيل هاد ديال لا كوردينا لا كورديناسيون ولي حنا فون باسكو كار. هذا
ou la production ou هنا كي il répond aux questions ou تخرج لي الدراري داك الاجوبه ديال هاد لي كيسيون اللي كاينين اللي هما اون غولاسيون دو لا لانغ production de l'écrit il pose des questions il écrit des réponses au tableau qu'est-ce que Adam